وقت کرتا ہے پرورش برسوں، حادثہ یکدم رونما نہیں ہوتا۔ میں اس وقت تحصیل ظفروال کے اس گاؤں میں موجود ہوں، اس کو ہم مراڑا کہتے ہیں، جہاں 6 بچوں کی صبح مطلب بچوں کے رکشہ ایکسیڈنٹ میں فوتگی ہوئی ہے۔ ان بچوں میں سے ایک گھر کے باہر میں کھڑا ہوں، جہاں جو رکشہ ڈرائیور ہے یہ اس کا گھر ہے، جس کی ابھی تقریباً 20-22 دن پہلے شادی ہوئی ہے، اور وہ 6 بہنوں کا اکلوتا بھائی ہے۔ اگر عوام سے، لوگوں سے ہم نے یہاں بات کی ہے، تو ان کا یہ کہنا ہے کہ یہ جو حادثہ ہوا ہے یہ روڈ کے ٹوٹ پھوٹ ہونے کی وجہ سے ہوا ہے، ٹوٹے ہوئے روڈ کی وجہ سے یہ حادثہ ہوا ہے، جس کی وجہ سے ڈمپر ون وے پر آ رہا تھا، جس نے رکشے کے اوپر جا کر ڈمپر کو الٹ دیا، اس وجہ سے یہ حادثہ رونما ہوا۔ ان میں جو بچے شہید ہوئے ہیں، جو بچے جاں بحق ہوئے ہیں، ان کی عمریں 5 سال سے لے کر 10 سال کے درمیان ہیں، اور یہ حلقہ سعید الحسن شاہ کا ہے، جو یہاں سے الیکٹ ہو کر آج کل وزیر اوقاف بنے ہوئے ہیں۔ اس کے علاوہ یہاں سے ایک ایم این اے میاں رشید صاحب، انہوں نے تقریباً 30 سے 35 سال یہاں پہ حکومت کی ہے۔ دوسرے یہاں کے ایم پی اے ویس قاسم صاحب ہیں، جنہوں نے 10 سال یہاں پر حکومت کی ہے، لیکن ان لوگوں کا سب سے بڑا شکوہ ان سے ہے کہ یہ 10 سالوں میں، 30 سالوں کی حکومت میں، 10 سالوں کی حکومت میں ایم پی اے اور ایم این اے نے یہاں پر کوئی ترقیاتی کام نہیں کرائے، جس کی وجہ سے ان بچوں کا مستقبل تاریک ہے، اور وہ کس کے ہاتھ پہ، کس کی مطلب شکل پہ اپنا لہو تلاش کریں، کہاں دیکھیں، کن کو ذمہ دار ٹھہرائیں، کیا اس کی ذمہ دار انتظامیہ ہے، ضلعی انتظامیہ ہے، کچھ لوگ ٹریفک والوں کو اس کا ذمہ دار ٹھہرا رہے ہیں، ان لوگوں کو جن کا کام ہوتا ہے کہ وہ صبح ٹریفک کو کنٹرول کرے اور بچوں کو سیف اینڈ سکول میں بھیجیں۔ دوسرا جو پرابلم ہے وہ یہ ہے کہ یہاں کا روڈ انفراسٹرکچر جو ہے وہ بہت بری حالت میں ہے، جس کی وجہ سے آئے روز حادثات ہوتے رہتے ہیں، اور بہت سے لوگ اور بہت سے بچے اپنے جانوں کی بازیاں ہار چکے ہیں۔ میری ارباب اختیار سے وزیر اعلیٰ پنجاب، اور اس کے علاوہ عمران خان پرائم منسٹر آف پاکستان، اور اس کے علاوہ ہائر اتھارٹی سے گزارش ہے کہ خدارا تحصیل ظفروال اور اس کے ملحقہ ایریاز کی انفراسٹرکچر ڈیولپمنٹ کو دیکھیں، اور ان لوگوں کی طرف دیکھیں جنہوں نے اپنے مطلب اپنے پیارے کھوئے ہیں، جنہوں نے اپنے بچوں کو شہید کروایا ہے، اور وہ کہاں جائیں، وہ کہاں سے جا کے اپنا ریلیف تلاش کریں۔ ہمارے لیے یہ بہت افسوسناک خبر ہے، ہم ہائر اتھارٹی سے بھی یہی کہیں گے کہ وہ جائیں اور ان صورتحال کو دیکھیں، اور جو ڈیولپمنٹ ممکن ہو سکتی ہے وہ اس علاقے کو کر کے دکھائیں۔ جی، ہم موجود ہیں اس رکشہ ڈرائیور کے گھر کے باہر جو صبح والے خونی حادثے کا شکار ہوا ہے۔ کچھ لوگ ہم سے بات چیت کرنا چاہتے ہیں، آئیے ہم ان کے خیالات سے آپ کو بتاتے ہیں کہ انہیں کیا مطلب اس سارے حادثے کے متعلق ان کی کیا رائے ہے۔ جی، میرا نام ہے مدنی، ہم مراڑا جی۔ سر، میرا بھتیجا صبح رکشہ لایا گیا، 7-8 بچے دن بیٹھے تھے، حادثہ تو اس طرح ہوتا ہے کہ روڈ ٹھیک ہونے حادثہ نہیں ہوتا، روڈ غلط ہونے تو حادثہ ہوتا ہے۔ آج تو 10 سال پہلے سارے ایم پی اے صاحب ہیں چوری ویس صاحب، اس تو بعد 35-40 سال تو ہیں میاں صاحب ایم این اے، ساری تحصیل ظفروال دے وچ کوئی ترقیات کوئی کام نہیں ہوئے۔ حادثہ ایسے وجہ سے ہوتا ہے کہ آج جو ڈیمپر والا اپنے ہاتھ ہوں، ون وے نہ چڑھتا تو حادثہ نہ ہوتا۔ آپ سعید الحسن شاہ جو وزیر اوقاف ہیں، ان کو کیا میسج دینا چاہتے ہیں؟ ان کو میسج یہ دینا چاہتے ہیں کہ وہ آئیں اور اپنے علاقے کا حال دیکھیں، اور وزیر اعلیٰ پنجاب سے کوئی ریکویسٹ کریں، اور اپنے کوئی ترقیات کام جڑے نے تحصیل ظفروال دے کروان، اور حادثے دے شکار چوں باہر ہوں۔ تہاڈا بچہ اس کام دے نال مطلب تہاڈا بھائی ہے یا ساڈا بیٹا جی، بھتیجا میرا، وہ شہید ہو چکا ہے، تے آنے والے لوکاں واسطے ہن تسی کی دیکھو جی، 6 بہنوں کا کلا ہی بھائی ہے، وہ دے ماں باپ دے کی گزر دی، اسی تے چاچے ہیں، ساڈے تے کی گزر دی پئی ہے، ایدو بعد ساڈے نال کی ہونا ہے؟ صحیح صاحب بھی آنا کہ اپنا کو حال ملدا دیکھن، کو پوچھن گچھن کسے۔ دا
ਦਾ ਰੋਡ ਹੈ, ਲੇਕਿਨ ਇਹਨੂੰ ਕਿਸੇ ਹਕੂਮਤ ਨੇ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਔਰ ਇਹ ਸੜਕ ਦੀ ਤਬਾਹੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਇਹ ਹਾਦਸਾ ਪੇਸ਼ ਆਇਆ ਹੈ ਕਿ ਉਹ ਲੋਡਰ ਜਿਹੜਾ ਸੀ ਉਹ ਆਪਣਾ ਰਸਤਾ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਜਦੋਂ ਉਹ ਮੈਂ ਆਪਣੇ ਗਲਤ ਰਸਤੇ 'ਤੇ ਆਇਆ ਅਤੇ ਉਲਟ ਗਿਆ ਅਤੇ ਉਹਦੇ ਵਜ੍ਹਾ ਰਿਕਸ਼ਾ ਜਿਹੜਾ ਥੱਲੇ ਆ ਗਿਆ ਅਤੇ ਸਾਡਾ ਜਿਹੜਾ ਨੁਕਸਾਨ ਹੋਇਆ ਸਾਡਾ ਕੰਮ ਨੂੰ ਪਹਿਲਾਂ ਹੋਇਆ ਅਤੇ ਸਰ ਇਹ ਤਮਾਮ ਜਿਹੜੀ ਹੈ ਰੋਡ ਦੀ ਟੋਟ ਫੋਟ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਹੈ। ਅਸਾਂ ਤਮਾਮ ਇਲਾਕਾ ਇਹ ਲਿਆਉਂਦੇ ਮਰਾੜਾ ਸ਼ਰੀਫ ਸਾਰੇ ਜ਼ਿਲ੍ਹਾ ਨਾਰੋਵਾਰ, ਇਹ ਯਤੀਮ ਇਲਾਕਾ ਹੈ ਸਾਡਾ, ਇਹਦੇ 'ਚ ਨਾ ਕੋਈ ਸੁਣਦਾ ਅਤੇ ਨਾ ਕੋਈ ਗਿੰਦਾ, ਇਹ ਬਿਲਕੁਲ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕੋਈ ਟਿਸ਼ੂ ਪੇਪਰ ਹੈ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਵਿੱਚ ਜਾਣਿਆ ਜਾਂਦਾ। ਅਤੇ ਮੈਂ ਤਮਾਮ ਆਲਾ ਕੈਦਤ ਅੱਗੇ, ਆਪਣੇ ਵੀਰ ਸਾਹਿਬ ਅੱਗੇ, ਆਪਣੇ ਹਲਕੇ ਦੇ ਹਰਿਆਣਾ MNA MPS ਤਮਾਮ ਦੋਸਤਾਂ ਅੱਗੇ, ਇਮਰਾਨ ਖਾਨ ਸਾਹਿਬ ਵਜ਼ੀਰ ਆਲਾ ਵਾਸਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਇੱਥੇ ਆ ਕੇ ਜਲਸਾ ਵੀ ਕੀਤਾ ਸੀ ਕਿ ਮੈਂ ਫਿਲ ਫੋਰ ਰੋਡ ਬਣਾਵਾਂਗਾ, ਅਤੇ ਮੈਂ ਕਹੂੰਗੇ ਦੇਖੋ ਖੁਦਾ ਖਾਸਤਾ ਕਿਸੇ ਵੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਹਾਦਸਾ ਪੇਸ਼ ਨਾ ਆਏ। ਸਾਡੇ ਮੇਨ ਕੈਂਟ ਉੱਥੇ ਹੈ, ਸਾਡੀ ਕਚਹਿਰੀ ਉੱਥੇ ਹੈ, ਹਾਈ ਸਕੂਲ ਉੱਥੇ ਹੈ, ਕਚਹਿਰੀ ਦੇ ਨਾਲ ਹੋਰ ਵੀ ਮੇਨ ਰੈਸਕਿਊ ਦਾ ਦਫ਼ਤਰ ਉੱਥੇ ਹੈ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਵੀ ਇਹ ਸਹੂਲਤ ਨਹੀਂ ਹੈ। ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਨਾਦਰਾ ਦਫ਼ਤਰ ਉੱਥੇ ਹੈ, ਮੇਨ ਰੋਡ ਜਿਹੜਾ ਤਬਾਹੀ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਹੈ। ਦੋ ਘੰਟੇ ਬਾਅਦ ਆਪਣੀ ਮਦਦ ਆ ਜਾਂਦਾ, ਚਾਰ ਕਰੇਨਾ ਉਹ ਮੁਹੱਈਆ ਕੀਤੀਆਂ ਨੇ ਲੋਕਾਂ ਨੇ, ਅਤੇ ਉਹ ਕਿਸੇ ਨੇ ਜਿਹਦੇ ਹੱਥ 'ਚ ਪੱਥਰ ਆਇਆ ਉਹਨੇ ਪੱਥਰ ਚੁੱਕਿਆ, ਕਿਸੇ ਨੇ ਕੁਛ, ਕਿਸੇ ਨੇ ਕੁਛ ਕੀਤਾ। ਅਤੇ ਅਸਾਂ ਤਮਾਮ ਦੋਸਤਾਂ ਅੱਗੇ ਆਲਾ ਹੁਕਾਮ ਅੱਗੇ ਅਪੀਲ ਕਰਦੇ ਹਾਂ, ਸਾਡੇ ਇੱਥੇ ਆ ਜਿਹੜੀ ਦੁੱਖ ਦੀ ਘੜੀ ਆਈ ਹੈ ਇਹਨਾਂ ਇਹਦਾ ਉਜਾਲਾ ਕੀਤਾ ਜਾਏ, ਤਾਂ ਕਿ ਆਉਂਦਾ ਜਿਹੜਾ ਦੌਰ ਹੈ ਔਰ ਉਹ ਹਾਦਸਾ ਤੋਂ ਲੋਕ ਬਚਣ, ਅਤੇ ਕੋਈ ਬੁਰਾ ਵਕਤ ਕਿਸੇ ਨੂੰ ਬੁਰਾ ਮੰਜ਼ਰ ਦੇਖਣ ਨੂੰ ਆਏ। ਮੈਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਨਾ ਤਮਾਮ ਦੋਸਤ ਸਾਡੇ ਨਾਲ ਤਾਉਨ ਕਰੋ, ਅਤੇ ਇਹ ਰੋਡ ਜਿਹੜਾ ਮੈਂ ਆਲਾ ਕੰਮ ਅੱਗੇ ਔਰ ਸਾਰੇ ਰਲ ਮਿਲ ਕੇ ਸਾਡੇ ਇਲਾਕਾ ਜਿਹੜਾ ਯਤੀਮ ਇਲਾਕਾ ਮੈਂ ਦੱਸਾਂਗਾ, ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਜਿਹੜਾ ਬੈਕਵਰਡ ਇਲਾਕਾ ਹੈ ਉਹ ਸਾਡੇ ਨੂੰ ਸਮਝਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਕੀ ਅੱਖ ਗੱਲ ਹੈ, ਇਹ ਲੋਕਾਂ ਨੇ ਜਾਨ ਮਾਲ ਨਹੀਂ ਹੈ, ਬੱਚੇ ਨਹੀਂ ਹੈ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਰ ਚੀਜ਼ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਅਸਾਂ ਟੈਕਸ ਦਿੰਦੇ ਹਾਂ ਹਰ ਚੀਜ਼ ਹੈ। ਅਤੇ ਬਰਾਏ ਮਿਹਰਬਾਨੀ ਮੈਂ ਆਲਾ ਕੰਮ ਅੱਗੇ ਅਪੀਲ ਕਰਨਾ ਕਿ ਸਾਡੇ ਇਸ ਇਲਾਕੇ ਨੂੰ ਦੇਖਿਆ ਜਾਏ, ਤਰਜੀਹ ਦਿੱਤੀ ਜਾਏ, ਤਾਂ ਕਿ ਛੋਟੇ ਛੋਟੇ ਜਿਹੜੇ ਮਿਸਾਇਲ ਨੇ ਇਹ ਹੱਲ ਹੋਣ।